अस्सलातु वस्सलामु अलैका या रसूलल्लाह व अला आलिका व अस्हाबिका या हबीबल्लाह। हज़रत अबू हुरैरा रज़ियल्लाहु अन्हु रिवायत करते हैं कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, 7 लोग ऐसे हैं जिन्हें अल्लाह ताला अपने अर्श के साए में जगह अता फरमाएगा। उस दिन जब उसके साए के सिवा कोई साया ना होगा। इंसाफ करने वाला हुक्मरान, अल्लाह की इबादत में परवान चढ़ने वाला नौजवान, वो शख्स जिसका दिल मस्जिद में लगा रहता है। 2 ऐसे लोग जो अल्लाह के लिए मोहब्बत करें, अल्लाह के लिए मिलें और अल्लाह ही के लिए जुदा हों। वो शख्स जिसे कोई हसीन और साहिब मनसब औरत गुनाह की दावत दे, मगर वो कहे मैं अल्लाह से डरता हूँ। वो शख्स जो इस कदर छुपा कर सदका करे कि बाएं हाथ को भी खबर ना हो, और वो शख्स जो तन्हाई में अल्लाह को याद करे, उसकी आंखों से आंसू जारी हो जाए। यह हदीस सही बुखारी की है और इसका हवाला नंबर 660 है। इस हदीस के दुरुस्त मफ़हूम को समझने के लिए पूरी वीडियो ज़रूर मुलाहिज़ा करें। अल्लाह ताला हम सब की रहनुमाई और इस्लाह फरमाए। سلمت لك أمري فيك اليقين وفيك الخلود أشهد أني لك منقاد في كل لحظة خوف وصعود لو خيرت بين الدنيا وبين رضاك لدنت إليك أخليت ما في الكف رضا لله ملها يوما بلقاك يا الله يا رب سلمت لك قلبي سلمت روحي وكل الوجود ما عاد لي حول أو قوة أنت الملاذ وأنت السجود يا رب سلمت لك أمري فيك اليقين وفيك الخلود أشهد أني لك منقاد حر لأني عبد لك وحدك حين قاتت بي طرقي واصطفت فوق الصدر هموم جئتك يا ربي منفردا لا أملك إلا أن أهيم وأقوم يا رب سلمت لك قلبي سلمت روحي وكل الوجود ما عاد لي حول أو قوة أنت الملاذ وأنت السجود يا رب سلمت لك أمري فيك اليقين وفيك الخلود أشهد أني لك منقاد في
لحظة خوف وصعود. أخطو في درب لا أعلمه، لكن عيناي تراك دليلا. أترك ظنوني خلف ظهري، أتبع أمرك حقا جميلا. يا رب سلمت لك قلبي، سلمت روحي وكل الوجود. ما عاد لي حول أو قوة، أنت الملاذ وأنت السجود. يا رب سلمت لك أمري، فيك اليقين وفيك الخلود. أشهد أني لك منقاد في كل لحظة خوف وصعود. لو خيرت بين الدنيا وبين رضاك لدنت إليك. أخليت ما في الكف رضا، لله من لها يوما بلقاك. يا الله يا رب سلمت لك قلبي، سلمت روحي وكل الوجود. ما عاد لي حول أو قوة، أنت الملاذ وأنت السجود. يا رب سلمت لك أمري، فيك اليقين وفيك الخلود. أشهد أني لك منقاد، حر لأني عبد لك، وحدك المعبود. حين قاتت بي طرقي واصطفت فوق الصدر هموم، جئتك يا ربي منفردا، لا أملك إلا أن أهيم وأقوم. يا رب سلمت لك قلبي، سلمت روحي وكل الوجود. ما عاد لي حول أو قوة، أنت الملاذ وأنت السجود. يا رب سلمت لك أمري، فيك اليقين وفيك الخلود. أشهد أني لك منقاد في كل لحظة خوف وصعود. أخطو في درب لا أعلمه، لكن عيناي تراك دليلا. أترك ظنوني خلف ظهري، أتبع أمرك حقا جميلا. يا رب سلمت لك قلبي، سلمت روحي وكل الوجود. ما عاد لي حول أو قوة، أنت الملاذ وأنت السجود. يا رب سلمت لك أمري، فيك اليقين وفيك الخلود. أشهد أني لك منقاد في كل لحظة خوف وصعود. لو خيرت بين
اگر آپ چاہتے ہیں کہ میں اور احادیث آپ کے لیے لاؤں تو آپ میرے چینل کو سبسکرائب، شیئر اور لائک کریں، اور اسلام کے حوالے سے آپ مزید معلومات چاہتے ہیں تو کمنٹ باکس میں کمنٹ کریں۔ جزاک اللہ خیرہ۔